بلوچستان جي شهر ڈيرا الهيار ۾ رمضان المبارڪ جي مهيني ۾ عوام جي سهولت لاءِ سستي بازار لڳائي وئي جڏهن ته رهواسين بازار ۾ وڌيڪ اگهه وٺڻ جون شڪايتون ڪيون وڌيڪ تفصيلن لاءِ پيش آهي ڈيرا الهيار مان سنڌ ٽي وي نيوز جي رپورٽر شريف منگي جي هي رپورٽ بلوچستان جي شهر ڈيرا الهيار ۾ جعفرآباد ضلعي حڪومت پاران رمضان المبارڪ جي بابرڪت مهيني ۾ عوام کي ريليف ڏيڻ لاءِ سستا بازار لڳائي وئي سستي اگھ تي شيون ڏيڻ لاءِ قائم ڪيل بازار ۾ عوام جي سهوليت لاءِ ڪو به بندوبست نه ٿيل هو سستي بازار بابت ڈيرا الهيار واسين مهانگائي جي داهون ڪندي سنڌ ٽي وي نيوز کي ٻڌايو ته بازار نالي ماتر قائم ٿيل آهن جڏهن ته هتي کافی شيون اڻ لب آهن سستو بازار هڪڙو نالو ڏي عوام کي پريشان ڪيو اٿن سستو بازار ڇا جو آهي هتي 10 روپيا ڪلو هتي 26 روپيا ڪلو سستو بازار آهي مهانگو آهي تمام سہولت اتنے ڈسو بازار میں تو کچھ بھی نہ ہے بازار میں تو کوئی اجا سہولت نہ ہے کوئی شہ آئی بھی نہ گوشت صرف وٹ رکھن تیاری بس بہت کوئی شہ نہ خالی دکان یہ ڈسوں بس کوئی سہولت نہ ہے صبح لگ رلوں بس روزے تے بی بی تھکی پیا ہوں پر گئی عید غریب کتو کروں اسا مسکین مانو بیماری چ لاو خرچ پورا کروں غریب غربے کے تے کوئی سستا کر سارے کتے اٹا ہوے کھنڈ ہوے سودا ہوے ہر شے میں سستا کر بھائی مہربانی کرے سودا سستا تھی ہوئے اسا کتے نہیں ملیا وا مارکیٹ کو میں تھا سنی مائیا نہ کتے سب سب نہیں ملیا سبزی تو ملی سبزی مہنگی تھا نبا مہنگی تا گھنی تھی ویا پر وری بھی ہے بھی تو مہنگو ہے اترو سستو تو نہیں عوام کے سہولت دین لائے قائم کل سستے اگر جے بازار بابت ضلع جے عملدارن سین ٹی وی نیوز کے بدھائیو تا ہنن عوام کے ریلیف دین لائے ہر ممکن اپا ورتا ہیں ڈسٹرکٹ گورنمنٹ جعفر آباد کی طرف سے ہم نے تو یہ تاجروں کے ساتھ میٹنگ کی ہے کہ بھائی ماہ رمضان میں اسپیشل چیزیں اشیاء خوردنوس جو بھی ہیں ان کو سستی کی جائیں تاکہ عوام کو روزہ دار جو ہے وہ کم قیمت پہ چیزیں خرید سکیں انشاءاللہ جو سبھانے ویڈی تھی تمہاری اس دو تھے مکمل مارکیٹ جو سبزی گوشت گی جگہ بھی ضرورت جی خاص چیزیں آئیں استعمال جیوں وہ عوام کے سستے ریٹ بازار کو سٹو سستے ریٹ تے جو ملدی انشاءاللہ ہر شے جب متو 8 روپے کو وٹی 20 25 روپے تک رہت نہیں ہوئی ہے ان بازار میں اسن جی کمیٹی ہے تحصیلدار صاحب ما سان گڈ ہے ماں ایتھے موجود ہیں ٹی ایم او صاحب ہے اسن جی کمیٹی اسا چیک کروں تا اگر ایڑو کوئی بھی شکایت تھیو تا سونی ٹائم ان کے وٹھ پڑدا سے ایکشن کھندا سے ان کے خلاف کوالٹی بھی اسا پان ڈاکٹر صاحب موجود اسا ہر شے دی کوالٹی چیک کرے تو پیو اگر کوالٹی میں کچھ خراب تھیو اسا ان کے بھی نشدا سے ہن وقت ضرورت انہی گال جی ہے تا عوام کے ریلیف دین لائے ہر شہر میں سستا بازار قائم کی ونج پر انتظامی اڑا جوگا اپا وٹھ جی یہ نالی ماتر ہو جن بدرا فائدہ مند بن شریف منگی سین ٹی وی نیوز ڈیرا الہیار